अस्सलाम वालेकुम गाइस, मेरे बाबा को लाइक और सब्सक्राइब जरूर करिए। इतनी मेहनत से मेरा बाबा कमाई करता है और वीडियो बनाता है। अस्सलाम वालेकुम, मैं जी मोहम्मद नईम तुसा दे पियो यूट्यूब चैनल मलिक नईम 326 ये तो संगत चैनल को सब्सक्राइब करो। बात करें पे आज दी वीडियो शुरू संगत वैंदे पे गड्डी दा थोड़ा जा काम करावन। गड्डी जड़ी किट है ना LPG वाली वो गैस अवर करें दी वधी है जिते खड़ो ना तो गैस मतलब ज़ाया थी चलती गड्डी तो ज़ाया नहीं थी ना गैस ते खड़ी रहे गड्डी ना बात गैस ज़ाया थी ना रहा ते हुण वहदे पे जनाब किटां वाले कोल वहीं के जनाब गैस की सैटिंग करवाने। सामने संगा चांदनी चौक है जनाब, रक्शा की मार्केट है टाउनशिप दे विच, टाउनशिप चांदनी चौक सामने डॉल्फिन दफ्तर है जनाब। ये सामने डॉल्फिन वाला दफ्तर है। ये संगा चौधरी रहमत अली हॉस्पिटल है जनाब। ये चौधरी रहमत अली हॉस्पिटल है जनाब। ये संगत अटक पेट्रोल पंप है जनाब, अटक पेट्रोल पंप। ये नाले दे नाल नाल सवेंदे पे जनाब। अगे आने कादरी चौक उत्थे जनाब गैस सैटिंग वाले बैठे हैं LPG वाले। आज फर्स्ट टाइम करवाते पे तो सारा हाल वाले सूँ भाई कैसा है मिस्त्री भाई कैसे नहीं तो कादरी चौक वाले। ये संगत किट्टे वाला है अमजद भाई। ये जनाब इन्हों को हर किस्म जहाँ माशाल्लाह सिलेंडर भी पैन, ये सिलेंडर पैन जनाब, इडू सिलेंडर पैन किट्टां पईयां जनाब अमजद राई वर्कशॉप। टाइम थी कि जनाब 3:40 अलहमदुल्ला संगत गड्डी की सैटिंग करा के दे जनाब LPG की 1000 रुपया की देने सैटिंग कराना ना। सैटिंग कराने तो बाद मैं गैस भराया जनाब। तो हालांकि पहले सैटिंग कौन थी, सैटिंग तो अज कराई है ना। तो गैस आग फुल कराया जनाब 24 किलोमीटर की एवरेज दी है। अल्लाह खैर करे हूँ सैटिंग कराइए, देखो सैटिंग तो बाद कितने एवरेज घटेंदी है बढ़ेंदी है तो सारा हाल हवाले सो इंशाल्लाह। संगत गैस आज थी अगले 400 रुपये किलो, 390 रुपये किलो देते ना जनाब। गड्डी चली 300 तो 1 किलोमीटर चली खड़ी थी 12-12.5 किलो गैस आया, पूरा 12.5 किलो गैस आया जनाब। पंप बंद थी गए तो हिसाब ना जनाब 24 किलोमीटर की एवरेज बनती है। तो अल्लाह खैर करे गैस के पैसे बने जनाब 4875 रुपये। और निकलते पे काम तो संगत 3:45 का टाइम ठीक है जनाब। तो सारा हाल हवाले सो इंशाल्लाह नार रास जनाब वीडियो पूरी देख। जी तो संगत अलहमदुल्ला असर की नमाज़ पढ़ के दी जनाब। थी लेट गया ज़रा 5:52 थी गन संगत। तो दूर आइटा चाहते ना जिन ड्राइव ते तो अल्लाह खैर कर सारा हाल हवाल रह सुन को इंशाल्लाह। जी तो संगत टाइम थी कि जनाब 6:11 संगत इन ड्राइव ते जनाब राइड नहीं आती पई था, लगता जाएंगे चलावनी पोसी क्योंकि लेक सिटी वाली साइड ते मैं खड़ा जिता अल कबीर टाउन खड़ा जनाब। तो इतना जनाब इन ड्राइव चलाना मुश्किल थी वेंदे। तो संगत दोस्त कमेंट की पे अब्दुल कदीर भाई पूछता पे भाई LPG वाली गड्डी कैंट वजन क्या मुश्किल कहानी नहीं भाईजान। मैं LPG चलाता हूँ तो क्या नहीं वह मैं कैंट वाली साइड से पहले मैं कैंट बता रहा ना एयरपोर्ट से भी गया कई बारी कैंट भी गया जनाब। कितना ही नहीं रोका मोटरवे रिंग रोड तो कितना भी LPG वाली गड्डी तो नहीं रोका। तो भी एक दोस्त पूछता पे उज़ैफा भाई 2002 मॉडल इन ड्राइव तो चल वैसे जी भाईजान 1991 मॉडल तो बाद चल मैंने गड्डिया लेकिन इन ड्राइव तो गड्डिया शो थी
بحران کو رائٹ ذرا گھٹ ملتی ہے کیونکہ گڈیاں سارے شو تھی نا ان ڈرائیو تے ویگنار سٹی مطلب آلٹو مہران کلٹا سے سارے شو تھی ان گڈیاں نا وہ تو مہران کو رائڈ ملنا ذرا مشکل تھی ویندی ملتی ہے رائڈ الحمدللہ یہ نہیں بھی نہیں ملتی لیکن یہ ذرا مشکل نال ملتی ہے رائڈ سکت ایک بیت دوست دا کومنٹ عبید بھائی دا وہ آدھے ینگو تے کم کیا نہیں کیا بھجن ینگو تے کم تو ہوندے ینگو تے رائڈ ملتی رہندی ہے نال نال رائڈاں ملدے رہنے لیکن کرایہ گھٹ ہوندے اگے بونس ینگو 160 روپے پر رائڈ تے رہندا پیا لیکن تو سامنے اتنا پٹرول مہنگا تھی کہ جناب گیس بھی 400 پلس تھی کہ جناب ینگو کو چاہیے کرایہ ودھاوے یا اپنا مطلب بونس ودھاوے کمیشن گھٹاوے 18% کمیشن گھندے جناب تے ایریا الاون دا علیحدہ کمیشن گھندے جناب تے اگر انہوں کو ودھاونا چاہیے بونس وغیرہ لیکن انہیں بونس نہ گھٹا دیتے پہلے 160 روپے پر رائڈ تے بونس ملتا ہے 19 رائٹاں دے 3100 کچھ روپے بونس آئی تے ہوں 19 رائٹاں جناب تے 2300 بونس کر دیتے ہیں 130 روپے پر رائڈ تے بونس کر دیتے ہیں 30 روپے گھٹا دیتے ہیں تے تاں واسطے بات دل نہیں کریندا چلاون تے مجبوری ہے بات کہ چلاونا ہی پوسی کیونکہ ان ڈرائیو تے کام نہ ہوئے تو بات مجبوری ہے چلے سو انشاءاللہ تے لیکن اے بھائی کوشش کرے بندہ ان ڈرائیو چلاوے وہ ٹھیک ہے جی تو سنگت ٹائم تھی کہ جناب 6:51 سنگت حال اتھائی بیٹھے ہیں جناب الکبیر ٹاؤن مسجد دے کول ہی رائٹ ہنڈے دے بیٹھے سے اینڈ رائیو تے جناب مغرب اذان تھی گئی ہے نماز پڑھی سے الحمدللہ مغربی باجماعت ہوں وات آن لائن تھے بیٹھے اللہ خیر کرے دے بیٹھے گا رائٹ وہ حال تو دور رائٹاں چاہتے ہیں صرف سارا حال حوال لے سوں تو انشاءاللہ سنگت ٹائم تھی کہ جناب 7:24 اخیر تنگ تھی نے جناب ینگو آن کی تھی جناب رائٹ آ گئی جنگو تو بالکل قریب کھڑی اچھا ہوں رائے کھڑے جناب جی تو سنگت پہنچ گئے ہیں گھر جناب سنگت ٹائم تھی کہ جناب پورے 11 دا سنگت مغرب تو بعد کام شروع تھی آئی دور رائٹا کیتے ہیں مغرب تو پہلے مغرب تو بعد دو کام مطلب مغرب تو بعد وقت رائٹا کیتے ہیں جلدہ ہوں سکرین تو تک لکھینا ہے جناب کہ آج کتنا کام کیتے ہیں تو کتنا گڈی چلی ہے سارا حساب کتاب دسینے ہوتا وہ سنگت گیس سویرے پہ سوں آج تقریباً 100 کلومیٹر تو زیادہ چلی 103 کلومیٹر چلی ہے 103 کلومیٹر گڈی چلی ہے آج پہ آئے 24 کلومیٹر ماشاءاللہ گڈی ایوریج جیتی آئی السلام علیکم گائز میرے بابا کو لائک اور سبسکرائب ضرور کریے اتنی محنت سے میرا بابا کمائی کرتا ہے اور ویڈیو بناتا ہے سویرے انشاءاللہ گیس پہ سو سارا حال حال ہے سو سنگت آ گئے سکرین تے سنگت گڈی چلی آج 103 کلومیٹر آج ماشاءاللہ 24 کلومیٹر گڈی ایوریج دیتی ہے ماشاءاللہ تے اج وات ہون شام گیس کا نہیں پویا سویرے گیس پویا ہی تے وا سویرے انشاءاللہ شام گیس پویا سوں دوا تو حال حوال دے سوں انشاءاللہ تے اے جناب 4 کلو تے ذرا 390 روپے جناب آج سنگت 400 روپے کلو گیس ہے بیاں دکان تے میں کافی تے ڈٹھے یار 350 روپے بھی ہے 370 روپے بھی ہے 390 روپے بھی ہے لیکن جنہیں کو لسا پویا نا جناب وہ 400 روپے کلو دیں جنہیں کو میں پہلے پویا نا شمشاد چوک تو وہ جناب 430 روپے کلو لینا انہوں دی گیس ذرا اچھی ہوندی ہے تاں واسطے بات انہوں کو پویا نا تے 1673 روپے دا سنگت آج گیس لگے آج مزدوری دکھے نا تو وہ کہتا مجھے کوئی شکار نہیں ملا اس لیے میں کیا کروں وہ کہتا تب ہم ہیڈن کا ماس کھا رہے تھے تب اس کے اندر تیری بہن نے اپنا خون ملا دیا تھا تب وہ کتنا سوادی لگ رہا تھا پھر اب تیرے گھر میں وہ شکار ہو گیا اس کو جا کے کھا لو اے سنگت کام میں جناب آج دا 64 کلومیٹر گڈی چلی ہے سنگت آج کام ذرا ٹھڈا مٹھا ہے جناب چھوٹے چھوٹے رائٹاں چاہتے ہیں 7 رائٹاں چاہتے ہیں جناب تے 3450 روپے دا کام کیتے سنگت آج 420 روپے کمیشن کٹے نے تے 3023 روپے جناب دیتے نے کمیشن کٹ کے 3023 جمع سنگا دور آئٹاں جائیں تو چاہتے ہیں جناب ادائیں تو جو ٹونل سائڈ دا چاہ آیا سے اے 28 تاریخ دی جناب
کیونکہ وہ ٹائم وہ 12 تو اتنے تھی گئے نا 12:39 تھی گئے تو وہ ٹائم وہ چینج تھی 1021 روپے کا سنگت کام کیتے تے کمیشن کاٹ کے جناب 839 روپے دیتے ہیں 839 روپے جمع 200 روپے سنگت آج ایکسٹرا ملے 4000 دفعہ سنگت کام تھے تے 1673 روپے کا گیا ہے جناب یہ سنگت بچت آئی دی آج کام ٹھڈا مٹھا آئی تو گڈی سے کام ہی کرایا چلو آج سویرے پتہ لگ سی بھی گیس دے کیا حساب کتاب ہے سنگت ویڈیو اچھی لگے تو جناب سبسکرائب لازمی کرے سو لائک کرے سو اچھا جا کومنٹ کرے سو جناب مہربانی شکریہ جزاک اللہ اللہ حافظ